با عرض سلام و کمال میل، شوکت محمد در خدمت شما برنامه تحلیلی خبری پیام نیوز را تقدیم میکنم. حالا دقت دهید به نامگوی موضوعهای امروزه. چالش های زیاد اجتماعی و اقتصادی تاجیکستان را انتظارند. 36,000 قیمت بلیت روسیه تاجیکستان، 22,000 روبل حق کنسولگری. استنطاق نزدیکان ژورنالیست شناخته میرزای سلیمپور از جانب دادستانی کل تاجیکستان. نگرانی حامیان حقوق، جریمه نفران بدون نقابک راه رشوه‌خواری را باز می‌کند. تحلیلگران بر این نظرند که در 2 سال نزدیک تاجیکستان با مشکلات زیاد اجتماعی و اقتصادی و حتی سیاسی روبرو خواهد شد. در شهر قزان نتیجه تحقیقاتی که از طرف کارشناسان دانشگاه تحقیقاتی آسیای میانه بررسی گردید، در گزارش تحلیلی بر ریسک و تهدیدهای احتمالی اجتماعی، اقتصادی، سیاسی و بین المللی روشنی انداخته شدند. در گزارش گفته می شود که تاجیکستان کشوری با رشد کمترین در قلمرو سابق شوروی باقی می ماند. مجموعه محصولات داخلی تاجیکستان در سال 2019 کمی بیشتر از 7 میلیارد و 900 میلیون را تشکیل داد که به هر سری اهالی حدود $840 راست می آید. گفتنی است سرعت رشد مجموعی محصولات داخلی تاجیکستان از سال 1997 به حد کافی باثبات بود و در 5 سال آخر در سطح بلند قرار داشت. سال 2019 کشور با نشان دهنده 7.5% در سگانه اول بین کشورهای اتحادیه دولت‌های مستقل همراه با ارمنستان 7.6% و ترکمنستان 6.3% جای گرفت. هرچند میتواند دستکاری در نشان دهنده ها از طرف مقامداران رسمی وجود داشته باشد. در همین حال باید وابستگی زیاد اقتصادی تاجیکستان از انتقال های پولی مهاجران مهنتی را قید کرد. سال 2013 تناسب مبلغ های انتقالی با مجموع محصولات داخلی در سطح 49% قرار داشت. سال 2018 جمهوری بین کشورهای وابسته از پول مهاجران با 31% جای سوم، بعد تانگا 35.2%، قرقیزستان همسایه را با 33.6% پیش گذشت. بهری بهریف، کارمند دانشگاه مناسبات بین المللی مسکو میگوید کرونا ویروس نه تنها به حجم مبلغ‌های انتقال مهاجران تاثیر کرد، بلکه در عموم به اقتصاد تاجیکستان ضربه احساس شونده زد. باید گفت پیشبینی‌های مقامات رسمی تاجیکستان و سازمان‌های بین المللی مالیوی درباره چشماندازهای رشد اقتصادی کشور در سالهای 2020-2021 فرق زیاد دارند. بانک جهانی در گزارشش تحت عنوان چشماندازهای اقتصاد جهانی تا 2% کمتر شدن مجموعی محصولات داخلی تاجیکستان در سال 2020 و رشد 3.7% در سال 2021 را پیش بینی کرده است. پیشبینی بانک اروپایی رشد و خزینه بین المللی اسعار خوشبینانه ترند. اینها رشد 1% در سال 2020 را پیش بینی می کنند. اما با پیش بینی این انستیتوت ها مقامات تاجیکستان راضی نیستند و آن را خیلی بدبینانه می نامند. وزارت رشد اقتصاد تاجیکستان به پایان رفتن رشد اقتصاد راضی است، اما پیش بینی می کند که مجموع محصولات داخلی کشور در سال 2020 رشدی 5% خواهد داشت. هر قدر هم که این پیش بینی ها از هم فرق نکنند، مسلم است که 2 سال آینده تاجیکستان با مشکلات زیاد اجتماعی و اقتصادی روبرو خواهد شد. پاندمی ویروس کرونا شاک بزرگ برای بودجه کشور خواهد بود که سالهای اخیر در حال افزایش بود. مشکلات بودجه و سقوط پیش بینی شده اولا می تواند به افزایش با سرعت قرض خارجی کشور و همزمان ضعیف شدن قدرت پرداخت قرض آورده رساند.
ثانیاً با احتمال زیاد بدشوی وضع بیزنس خرد و میانه سرعت بیشتر کسب میکند که در سال 2019 بیش از 260 شرکت های خصوصی بسته شدند. سوم، حکومت در اجرای وظیفه های اجتماعی به دوش گرفته‌اش با مشکلات زیاد روبرو می شود که در عرصه انتخابات ریاست جمهوری می تواند وضع را در داخل کشور متشنج سازد. چهارم، وضعی به عمل آمده اجتماعی سیاسی می تواند تأثیر درازمدتی منفی در راه رسیدن به هدفهای استراتژی ملی رشد اقتصاد تاجیکستان رساند. در همین گزارش ذکر شده گفته می شود تاجیکستان برای حل مشکلات جاری اجتماعی اقتصادی فعالانه از روش‌های مدیریت برنامه‌ای هدفمندانه کار می‌گیرد. برنامه استراتژی رشد ملی تاجیکستان استراتژی ملی رشد 2030 می باشد. ولی مؤلفان این استراتژی هدف‌های گذاشته‌اند که رسیدن به آن خیلی مشکل است. همه ریسک‌ها به نظر گرفته نشده‌اند. نه همه مکانیزم‌های اجرای برنامه به نظر گرفته شدند و مهمتر از همه سبب به نظرگیری این بودجه بزرگ اساسناک نشده ریسک‌های جلب چنین مبلغ بزرگ 118 میلیارد دلار پیش بینی نشده اند. در نتیجه تطبیق هدف‌های چه اقتصادی و چه اجتماعی استراتژی ملی رشد 2030 با مشکلات زیاد روبرو شده اند. 2-3 سال آینده در گمان است که در رسیدن به هدف‌های استراتژی ملی رشد 2030 پیشرفت جدی به دست آید. هرچند در نشان دهنده های جداگانه رشد صنعت، بخش انرژتیکی، بخش نقلیات تاجیکستان می تواند به نشان دهنده های در استراتژی معین شده نزدیک شود. این امکان هم وجود دارد که نفران رسمی نشان دهنده ها را با دستکاری به نقطه های در هدف معین شده نزدیک کنند. در همین حال تحلیلگران پیام میگویند تا امروز حکومت تاجیکستان به هیچ یک برنامه استراتژیش دست نیافته است و اینکه به هدف استراتژی ملی رشد 2030 نزدیک هم نمی شود مسلم است. جلب 118 میلیارد دلار با وضع حقوقی و سیاسی که در تاجیکستان موجود است یک آرزوی فانتاستیکی می باشد. با در نظر داشت بحران آخری برخاسته از کرونا ویروس اگر وضع حقوقی و سیاسی در تاجیکستان تغییر نیابد نه 118 میلیارد دلار بلکه جلب حتی 18 میلیارد دلار بسیار مشکل است. کارشناسان میگویند برای اقلاً نزدیک شدن به نیمه از این هدف حکومت تاجیکستان باید سیاست اقتصادیش را کاملا تغییر دهد. کنسولگری تاجیکستان در سنت پترزبورگ روسیه فروش بلیط ها به خط سیر چارتری سنت پترزبورگ دوشنبه را در یکی از نقطه های بلیط فروشی این شهر با قیمت قریب 2 برابر بیشتر از اعلان شده به راه مانده است. قیمت بلیط برای این پرواز 36,000 روبل اعلان شده است، اما کنسولگری توسط میان روها برای هر بلیط از مسافران تا 25,000 روبل می‌ستاند. شرح بیشتر از این خبر و مختصر از چند خبر و رویدادهای دیگر را در گزارش همکارم صفیه واحدова بشنوید. دادستانی کلی تاجیکستان از نزدیکان ژورنالیستی شناخته میرزای سلیمپور خواسته است در تهیه خبر و گزارش با او همکاری نکنند و مبلغی که میفرستد نگیرند. نماینده این نهاد گفته است سامانه اخبار کام که میرزای سلیمپور مؤسس و سردبیر آن است با قرار دادگاه عالی تاجیکستان منع شده است و همکاری با آن ممکن نیست. نزدیکان سلیمپور که برای یک صحبت روز 3 ایول به دادستانی کلی تاجیکستان دعوت شدند میگویند هشدار را پذیرفتند. رادیوی آزادی می نویسد منصور غنیزاده مفتش دادستانی کلی تاجیکستان برگزاری این صحبت را تصدیق یا رد نکرده از صحبت در این باره خودداری نمود. این رسانه با تکیه به یک منبع نزدیکش در دادستانی کلی تاجیکستان می نویسد که مقصد از دعوت خویشاوندان میرزای سلیمپور انیق کردن چند معلومات و آگاه کردن آنها بود که برای سامانه اخبار کام خبر یا عکس و نوار نفرستند و از او پول نگیرند.
мирзои салимпур як рӯз баъд аз даъвати наздиконаш ба додситонӣ рӯзи 4 июл ба унвони раиси дастгоҳи президенти тоҷикистон озода раҳмон ва ба ёрдамчии президенти тоҷикистон абдуҷаббор раҳмонзода номаи саркушода мунташир намуда ҳодисаро фишору таъқиби ноҷавонмардонаи хешовандонаш номид ва талаб кард пеши роҳи намалҳои зидди қонунӣ гирифта шавад. мирзои салимпур сабаби чунин бархурдҳоро ба гузоришҳо дар бораи фасод, коронавирус, дар бораи фаъолиятҳои мухолифин ва ҳамроҳ нашудан ба ин бозии зидди оилаи президент рабт дод. бозии зидди оилаи президент ба гуфтаи мирзои салимпур талоши нерӯҳоест, ки мухолифи интиқоли қудрат аз эмомалӣ раҳмон ба писараш ҳастанд. баъди 2 моҳ дар шаҳри ваҳдат сохтмони зиндони навъи ҳуҷравӣ барои маҳкумшудагон ба терроризм ба охир расида, ин иншоот мавриди баҳрабардорӣ қарор мегирад. мансурҷон умаров, сардори сарраёсати иҷрои ҷазои ҷиноятии вазорати адлияи ҷумҳурӣ ба Азия плюс хабар додааст. корҳои сохтмон дар иншоот ҳоло идома дошта, умедворем, ки баъди 2 моҳ сохтмон ба итмом мерасад, зеро корҳои асосӣ дар он аллакай ба анҷом расидааст. ба гуфтаи ӯ, маҳбусони муассисаи ислоҳии рақами 1 пойтахт ба зиндони нав гузаронида мешаванд. тақдири ояндаи зиндони кӯҳна чӣ мешавад, ҳоло маълум нест. ёдрас мекунем, ки моҳи ноябр мансурҷон умаров дар як форум изҳор дошта буд, ки лоиҳаи сохтмони зиндони нав аз ҷониби мақомоти масъул дар ҳамдастӣ бо мутахассисони пажӯҳишгоҳи лоиҳавӣ бо назардошти талаботи меъёрҳои байналмилалӣ таҳия шудааст. қобили зикр аст, ки айни замон дар тоҷикистон 19 муассисаи ислоҳии ҷиноятӣ амал мекунанд, ки 13 тоаш муассисаи ислоҳӣ ва 6 тоаш ҷойгоҳи таҳти ҳабс нигаҳ доштан мебошад. имрӯз 8 июл нашрияи расмии ҳукумати тоҷикистон ҷумҳурият тағйироти ахир ба қонунгузорӣ дар робита бо коронавирусро нашр кард. ин маънои онро дорад, ки бо ҳамин ин тағйирот аз ҷумла ҷарима барои напӯшидани ниқоби тиббӣ дар маконҳои ҷамъиятӣ ва паҳн кардани маълумоти ғалат дар бораи коронавирус ба ҳукми иҷро даромаданд. қаблан ин тағйироти баҳсбарангез аз ҷониби ҳарду палатаи парлумони тоҷикистон тасвиб ва аз сӯи раис ҷумҳур эмомалӣ раҳмон имзо шуда буд. бар асоси тағйироти ворида ба кодекси ҳуқуқ вайронкунии маъмурӣ аз ҷумла барои напӯшидани ниқоби тиббӣ дар маконҳои ҷамъиятӣ ҷарима ба маблағи аз 116 то 290 сомонӣ аз 2 то 5 нишондиҳанда барои ҳисобҳо пешбинӣ шудааст. дар кодекси ҷиноятӣ бошад барои дидаю дониста паҳн кардани бемориҳои хатарноки сироятӣ ҳукми зиндон ба муддати аз 2 то 5 сол ва дар сурати такрори чунин амал аз 5 то 10 соли зиндон пешбинӣ шудааст. дар ҳамин ҳол профессор Шокирҷон Ҳакимов, ҳуқуқдони тоҷик, аз тасвиби қонуни ҷазоии Тоҷикистон барои ҷаримаи молии афроде ки бидуни доштани ниқобак аз хона берун меоянд интиқод кард. ба боварии Ҳакимов, ҳадаф аз ҷаримаҳо кӯмак ба коҳиши касрии буҷаи ҳукумат аст, ки дар шароити густариши вируси корона ба шиддат бо камбуди манобеъи молӣ рӯбарӯ аст. аммо дар шароити ночиз будани мизони маош ва дастмуздҳо ва густурдагии фасоди молӣ ва ришвахорӣ дар Тоҷикистон ба вежа миёни кормандони идораҳои интизомӣ ки бояд иҷрокунандаи ин қонун бошанд, ин иқдом муҷиби даст ба фасоди бештар задани кормандони пулис хоҳад шуд. Шокирҷон Ҳакимов мегӯяд, дар Тоҷикистон мардум одат карданд дар сурати сарпечӣ аз қонунҳо, аз ҷумла муқаррароти ронандагӣ ба ҷои пардохти асли маблағи ҷарима бо додани ришваи ночиз ба кормандони интизомӣ наҷот ёбанд ва ҳарду тараф аз ин муомила розӣ мебошанд. ин муҷиби он мешавад, ки фасод ҳарчи бештар дар ҷомеа реша давонад. консулгарии Тоҷикистон дар Санкт-Петербурги Русия фурӯши билетҳо ба хатсайри чартерии Санкт-Петербург душанберо дар яке аз нуқтаҳои билетфурӯшии ин шаҳр бо қимати қариб 2 баробар бештар аз эълон шуда ба роҳ мондааст. қимати билет барои ин парвоз 36 000 рубл эълон шудааст, аммо консулгарӣ тавассути миёнаравҳо барои ҳар билет аз мусофирон 25 000 меситонад. طبق اطلاع دو کاربر پیام که به این خط سیر بلیت گرفتند 22,000 روبل آن حق کنسولگری و 3,000 روبل دیگرش قیمت معلوماتنامه درباره بیماری است که در اساس آن نفر به کشور برگردانیده می شود. هیچ گونه روی خطگیری وجود نداشته نیازمندان و درماندگان که مقامات در اولویت قرار داشتن آنها را خبر می‌دهند اصلاً به پرواز راه نمی‌یابند. کنسول تاجیکستان به غیر که بلیت فروختن 22,400 فروختن، اگر ممکن 100,000 دیگه با کسای چون با کمیش کار کردن.
لوی کار کردن راست هم غارتگری که در تویستان هم میکنن در همینجا هم کردن فقط تو یارمو او بوشا از سرشوی ندارن مثلا ای جمله چخه درآمد میکنن در همینجا پرابلم ایجاد میکنن بگیم بخواه این اوز ترا میگن که بیاد پل بته اینه یکنی مزار بته جا آدمو بزه و شیطونوش واسه یکنی مزار بته در او چید میکنم برم بلیت همین ایسیم یارو میتونم هم بلیتی که حتما باید بتن وظیفه دارن نرخش پلی و بلیت همیتی بوده برابر این یکنی مزار 2000 5000 قطعی سودا مینم با میتیشه корбарони паёмдунавори кӯтоҳеро ҳам аз фурӯши билетҳо дар яке аз нуқтаҳои билетфурӯшии санкт-петербург фиристоданд. дар наворҳо дида мешавад тоҷикони зиёде назди як нуқтаи билетфурӯшӣ ҷамъ шуданд. бино ба иттилои агентияи иттилоотии русии новости дирӯз 7 июл дар назди сафорати тоҷикистон дар танкӯчаи гранатни переулок ҳудуди 50 нафар ҷамъ шуданд ки дар байнашон занони кӯдакдор низ зиёд буданд. онҳо гуфтанд ки барои бозгашт ба ватан тавассути парвозҳои чартерии ташкилшуда чипта гирифта натавонистанд ва мехоҳанд бо дипломатҳо рӯбарӯ ҳарф зананд. барои таъмини тартибот дар назди сафорат нерӯҳои пулис ҷалб шуда қисмати роҳи пиёдагард ва роҳи мошингард дар назди бинои сафорати тоҷикистонро бо девор аз издиҳом ҷудо карданд. муҳоҷирони ҷамъшуда дар суҳбат бо журналистон гуфтанд ки дар шароити пандемияи коронавирус манбаи таъмини рӯзгори худро дар русия аз даст дода мехоҳанд ба ватан баргарданд вале наметавонанд дар парвозҳои чартерии ташкилшуда чипта бихаранд. тамошобинони азизу арҷманд ба ниҳояти барномаи имрӯза расидем. ба шабакаи мо обуна шудан ва навиштани назари худро лутфан фаромӯш накунед. пахши тугмаи лайк ва зангула илҳоми кори мо ва имконияти аз ҳар рӯйдод ҳодиса бохабар шудани шуморо фароҳам мекунад. рақами тамос бо мо тавассути ватсап, вайбер, имо ва телеграм 49 15 16 46 15 947. با امید دیدار در روز دیگر. السلام علیکم و رحمت الله. در فضای سیاست صدای جدید. رادیوی پیام. علم، فرهنگ، نوید. رادیوی پیام. مشورت، بحث، گفت و شنید. در تمام دنیا روی رسانه اینترنتی رادیو پیام .net